راجدھانی دی کہاݨی۔ جناب، راجدھانی دی کہاݨی جیڑھی ہے، تہاکوں ݙیندے ڄلوں، سرائیکی وسیب دے وچ سیلاب ہے، خوفناک سیلاب ہے، اتنا زیادہ سیلاب ہے کہ افسوسناک صورتحال سامݨے آندی پئی ہے۔ خبر اے آندی پئی ہے کہ سرائیکی وسیب دے وچ لوگ پھسے پئن، ملتان ہووے، مظفر گڑھ ہووے، علی پور ہووے، جلال پور پیر والا ہووے، شجاع آباد ہووے، لیاقت پور ہووے، جتوئی ہووے، پروں کوٹ مٹھݨ، راجن پور، روجھاݨ، خانیوال، ایݙوں جھنگ، احمد پور سیال، میلسی، وہاڑی، بہاول نگر، لودھراں، کروڑ پکا۔ کیڑھا ایسا ضلع ہے سرائیکی وسوں دا جتھاں اینجھے ویلے لوگ پریشانی اتے مشکل دا شکار کوئے نی؟ ݙسایا اے ڳئے، پاکستان دے وچ جیڑھے ویلے سیلاب آیا ہا 27، 28 اگست کوں، وݙے ریلے آئن، 27، 28، 29، اوں ویلے پہلے اپر پنجاب دے وچ سیلابی صورتحال ہئی، اتوں چناب نے سیالکوٹ وچ، حافظ آباد تے انہاں علاقیاں دے وچ سب توں پہلے تباہی ٻولی ہے، سیلابی صورتحال پیدا تھئی ہے۔ ول اوں توں بعد راوی دی جیڑھی صورتحال، لاہور، شیخوپورہ، ساہیوال، اوکاڑہ، اوں پاسے سیلابی صورتحال ہے۔ ستلج نے قصور توں بعد بہاول نگر، پاکپتن، انہاں علاقیاں دے وچ تباہی ٻولی ہے۔ تے او حالی تک ستلج دے وچ سیلابی ریلے مکݨ دا ناں نہیں پئے گھندے۔ مسلسل پاݨی دی آمد جاری ہے۔ اے صورتحال ہے۔ اوں ویلے آکھیا اے ڳئے جو ریسکیو 11، 22 دا جیڑھا عملہ ہا، مشینری ہئی، او سیلابی علاقیاں واسطے اپر پنجاب وچ بھیڄا ڳیا ہن۔ ظاہر ہے اوں ویلے اتھاں ضرورت کائنا ہئی، اتھاں بھیڄ ݙتے انہیں۔ ہݨ اتھاں ضرورت ہے تاں اتھوں ہݨ مشینری آ نہیں سڳدی۔ صورتحال ایں طرح دی بݨ ڳئی ہے، سوائے کشتیاں دے باقی کوئی مشینری موو نہیں تھی سڳدی۔ مختلف روڈ رستے جیڑھے ہن او بند تھی چکے ہن سرائیکی وسیب دے۔ اڄ ملتان اتے مظفر گڑھ دا جیڑھا مرکزی رستہ ہے، ملتان کوں مظفر گڑھ نال، دیرہ غازی خان نال، اتوں بلوچستان نال ملاوݨ والا جیڑھی قومی شاہراہ ہے N-70، او جیڑھا ہے اڄ بند تھی ڳئی ہے۔ شیر شاہ پل جیڑھا ہے، ہیوی ٹریفک دی آمد و رفت کیتے مکمل طور تے بند کر ݙتا ڳیا ہے۔ ہیڈ محمد والا اچوں ہی پبلک ٹرانسپورٹ نہیں لنگھ سڳدی، چھوٹی ٹریفک یا کار، جیپ ویندی کھڑی ہے، او وی کوئی پتہ کائنی، کہیں ویلے وی بند تھی سڳدی ہے۔ بریچنگ دی صورتحال وی بݨی کھڑی ہے۔ دریائے چناب دے اتے پاݨی دے دباؤ دی وجہ توں شیر شاہ بند اچ شگاف پاوݨے، اوں شگاف دے واسطے تیاریاں کلہوکیاں رتوکیاں مکمل ہن، اعلانات وی تھی چکے ہن۔ اگر او شگاف پا ݙتا ڳیا ہیڈ محمد والا اپݨا ہے شیر شاہ فلڈ بند دے اتے، تاں لگ بھگ 30,000 دے قریب آبادیاں جیڑھیاں ہن او متاثر تھیسی۔ سیلاب دا پاݨی جیڑھا ہے شجاع آباد تک